تربت پریس کلب ءِ چیردستی ءَ نامداریں احوالکار صدیق بلوچ ءِ یات ءَ تعزیتی ریفرنس ءِ برجم دارگ بوتگ۔ نیشنل پارٹی راہشون ڈاکٹر عبدالمالک بلوچ، غنی پرواز، یوسف عزیز گچکی، خالد ولید سیفی، شعیب ناصر ءَ ہوار پریس کلب ءِ کارمستر حافظ صلاح الدین ءُ طارق مسعود ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ تربت پریس کلب ءِ بندوبوج ءَ نامداریں احوالکار ءُ زانتکار صدیق بلوچ ءِ یات ءَ مرچی پرسی دیوان ءِ تعزیتی ریفرنس ءِ برجم دارگ بوتگ۔ اے تعزیتی ریفرنس ءِ تہا گوستگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءُ اے دگہ زانتکار ساڑی آں، آہاں گشتانک داتاں۔ بیائے آہاں جست کنیں کہ واجہ صدیق بلوچ ءِ آئی ءِ کرد ءِ بابت ءَ چے گوشاں۔ بچار، ما فکری صورت ءَ سرپد بیں کہ ما لالا صدیق بہ بی یا نیپ ءِ یا بی ایس او ءِ لیڈر بہ باں، ما آہانی فکری شاگرد اوں۔ فرق اش ایں کہ صدیق کسنے لٹریچر ءَ شتا یا صحافت ءَ شتا، من نعرہ بازی ءَ شتگوں۔ لیکن من سرپد بیں کہ منی ءُ صدیقی فیلڈ اگن جدا بوتگاں، بلے مئے فکری ہمگرنچی کسے نہ یک بوتا۔ ما ہچ وخت آرا فکری صورت ءَ آئی ءَ منی پارٹی ءَ چین کتا، نزدیک داشتا یا نہ داشتا، لیکن فکری صورت ءَ ما گورا ای گوما یک جاگہ بوتگاں۔ او آئی ءَ منی خیال ءَ مزاحمتی کسے یک صحافتے کتا، او گوں جرات مندیں صحافتے کتا، آئی ءِ سیاسی کنٹریبیوشن بازاں، آئی صحافتی کنٹریبیوشن بازاں۔ صدیق ءَ وتی صحافتی زند ءَ ڈان ءِ تہا کہ ہرچ کارے کتا ءُ ہرچی کہ وخت جتا، اودا ہم آئیگی ہر آرٹیکل ءُ ہر رپورٹنگ ءِ تہا تو بلوچستان ءِ رنگ ءَ، بلوچ ءِ نام ءَ ہر پیم ءَ گندئے۔ آ چہ بلوچ ءَ ءُ چہ بلوچستان ءَ ءُ چہ بلوچ راج ءَ ہچ پیم ءَ بے حال نہ بوتا۔ بلے کہ ڈان کہ است یک انٹرنیشنل پیمانہ ءِ اخبارے بوتا ءُ صدیق آئیگی بندات ءَ رپورٹر ءُ پدا سب ایڈیٹر بوتا، بلے آئی وتی قلم ءَ را چہ بلوچ ءَ جتا ہچبر نہ کتا ءُ نہ سستا۔ مرچی صدیق صاحب ءِ تعزیت ایں کہ ما سجیں پارٹی آئی توکا اگر نیشنل پارٹی بہ بی یا جمعیت بہ بی یا مینگل بہ بی یا دگہ مختلف فکر ءِ مردم آئی توکا ایڈوکیٹ بہ گونا، علاقہ ءِ تاجر بہ گونا، ہمے واجہ ءِ شخصیت ءِ وجہ ءَ ما درست یکیں چھت ءِ چیرا ہم۔ حالانکہ مئے ہر یکے دومی نظریہ دورا ایں۔ چدو مستریں شخصیت چی بہ بی؟ ما البتہ آئی ءِ مرگ ءَ را قومی سانحہ ءَ مناں، ما آئی ءِ واستہ تعزیت کناں، اللہ آئی ءِ عاقبت ءَ خیر بکن یا جنت الفردوس نصیب بکن۔ واجہ صدیق بلوچ یک مزنیں زانتکاریں ءُ جرات مندیں انسانے بوتگ۔ ءُ ہر پڑا کہ شتا، آئی وتی زانتکاری ءُ جرات مندی ظاہر کتگ، چونکہ سیاست ءَ شتا، اودا ہم ظاہر کتگ، سک باز کار کتگ، ادب ءَ شتا، اودا ہم جرات مندانہ کردار ادا کتگ ءُ زانتکاری پیش داشتہ وتی۔ بلے خاصیں صورت ءَ وقتی کہ آ صحافت ءَ شت، تو صحافت آئی ءِ شرترین ءُ مسترین پڑ ءَ، اودا انچیں شرین ءُ مزنین کار ءُ کردار پیش داشتگ کہ تاریخ ءَ یاد کنگ بنت۔ اے صدیق بلوچ ءِ زند یک جد ءُ جہد ءِ کستے نامے، آئی ءِ جد ءُ جہد، مسلسل جد ءُ جہد سرا کستے آئی یقین بوتا۔ آ بہ یک وقت کستیں یک صحافی بوتا، یک سیاسی ورکرے بوتا، یک شریں انسانے بوتا۔ آئی ءَ پوریں زند وتی جد ءُ جہد ءِ تہا گوازینتا۔ آ بلوچ ءِ ءُ بلوچ قوم ءِ خیرخواہ بوتا۔ آئی ءَ ہر ٹائم ءَ وتی بلوچ ءِ گپ جتا، آئی ءَ سائل وسائل ءِ گپ جتا۔ آئی ءَ ہر ٹائم ءَ محکوم ءُ مظلوم ءِ قومانی ءُ طبقانی جد ءُ جہد ءِ سرا کستیں آئی ءِ یقین بوتا۔ واجہ صدیق صاحب یک بلاہیں احوالکار صحافی بوتگ۔ خاص کر آئی بلوچستان ءَ کہ صحافت کتا، ایشی توکا آئی ہمیشہ کوشش کتا آ وتی قومی راجی معاملاتانی بارہ ءَ یا بلوچ ءِ ہما جیڑہ آں، آہاں وتی اخبار ءِ ذریعہ دیما بیاری اور یک جوانیں کردے مالک بوتا اور یک شریں بلاہیں صحافی ءَ تو گوشت کت کن احوالکارے، آئی وتی صحافتی کرد بحیثیت قوم ءِ خاطرہ پورا کتگ ذمہ داری۔ مارشل لانی ترندیں صحافت دژمن دور بہ بنت یا جمہوریت ءِ ودگڑیں صحافت دوستیں سرکار بہ بنت، آزاد صحافت ءِ بیرک دار صدیق بلوچ ءَ وتی جہد ءُ توار یک قرار ءَ داشتگ ات۔ عکس کش ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز۔